خبر ٻڌ. پهرين پهرين مصرع ۾ هن چيو آهي ٽوپي باقي ڇو مون پاتي جنگ جوٽيندي سائين. برابر. ته مون چيو ته او ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو او ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو ٽوپي پاتئي ڇا ٿي پيئڙو آهين اهو ئي رنڊي جو ٻار اٿو ٿئي عاشق جلويدار آهين رنڊي جو ٻار اٿو ٿئي عاشق جلويدار اٿو ٿئي عاشق جلويدار عورت آهين بي حيا عورت آهين بي حيا ڇڏ مردن سان تڪرار اٿو ٿئي عاشق جلويدار اٿو ٿئي عاشق جلويدار عورت آهين بي حيا عورت آهين بي حيا ڇڏ مردن سان تڪرار اٿو ٿئي عاشق جلويدار اٿو ٿئي عاشق جلويدار. خبر ٻڌ. گهر ۾ جو ماندي ڪڪڙ بانگ ڏيندي آ ته ان کي ڪوهي ڇڏبو آ. درويش چئي ٿو، او ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ، ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ. او ماندي ڪڪڙ جا بانگ ڏني، ماندي ڪڪڙ جا بانگ ڏني، ماندي ڪڪڙ جا بانگ ڏني آ. ان کي ڪهبو آهي يار اٿو ٿئي عاشق جلويدار. ڪهبو آهي يار اٿو ٿئي عاشق جلويدار. اٿو ٿئي عاشق جلويدار. عورت آهين بي حيا عورت آهين بي حيا ڇڏ مردن سان تڪرار.